ایوان صدر ءَ نوکیں چیف جسٹس پاکستان ءِ حلف برداری مراگش برجم دارگ بیتگ۔ جسٹس یحییٰ آفریدی ءَ سیمی چیف جسٹس پاکستان ءِ اگدہ ءِ حلف چست کتگ۔ صدر آصف علی زرداری ءَ نوکیں چیف جسٹس پاکستان ءَ چہ آئی ءِ اگدہ ءِ حلف زرتگ۔ مزن وزیر شہباز شریف، آرمی چیف جنرل عاصم منیر ہم مراگش ءَ ساڑی بیتگ اَنت۔ مراگش ءِ حلف برداری ءَ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ہم ہوار بوتگ۔ ایوان صدر ءَ نوکیں چیف جسٹس پاکستان ءِ حلف برداری مراگش برجم دارگ بیتگ۔ جسٹس یحییٰ آفریدی ءَ سیمی چیف جسٹس پاکستان ءِ اگدہ ءِ حلف چست کتگ۔ صدر آصف علی زرداری ءَ نوکیں چیف جسٹس پاکستان ءَ چہ آئی ءِ اگدہ ءِ حلف زرتگ۔ مزن وزیر شہباز شریف، آرمی چیف جنرل عاصم منیر ہم مراگش ءَ ساڑی بیتگ اَنت۔ مراگش ءِ حلف برداری ءَ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ہم ہوار بوتگ۔